بابو۔ وعلیکم السلام۔ ہاں جی، چٹ کجا روگا ئے؟ ما روگا ایں، ما اشکتو شمے بازار اتکا بلائیں ملا اے۔ حالا مدے ملا جاگہ کجا ایں؟ ملا ای گلی درا، آ گلی لگی لوگی ہمیں۔ شر رہے ہونا۔ اب چہ ملا ہم نے۔ ہاں، توکا نشتہ۔ ملا گڑا کو، مرچی مردم مردم کا حالت چڑھائے گا نیا۔ او دم دم مرچی ہچ نیستے۔ گیٹ ءَ توکل نہ دو پیداکیں۔ بلکیں، او بلکیں کہ دیہاڑی لگی منی تئی۔ السلام علیکم ملا گڑاکو۔ وعلیکم سلام، ورنا شما جوڑ ئے، وش ئے، برابر ئے، ڈڈ ئے، بنند ئے، بنند ئے۔ حالا مدے تاں شما مرچی برے ہیری ملا نیما۔ ما او ہیری اتکیں۔ ما شپا واب گنداں جنی، موشم نا اچیں تعویذے بدے من واب جند میں۔ تو جنی واب گندگا ئے، ہاں؟ او۔ تو تی وابا مرے ملا جن کو بیان بکن، چاراں بارے۔ منا شپا جنی واب کئیت، جن منا ترسینے۔ جن ترا ترسینگے ہاں؟ او۔ اے جن جنینے مردینے؟ اے جن جنینے۔ جنین حساب کن، کتاب دپا پکنا چاراں تی حساب۔ گڑا ترا گوشاں۔ تئی کتاب داں پکو، تئی حساب چارے۔ او تو شپا ورا گولی ورے نا؟ گولی ما وراں۔ چنچو ورے؟ ما وراں چار پنچے۔ چار پنچ گولی ورے، ما وراں، ہمیکہ تو واب گندے، تو گولی شپے یکے بور۔ شپے تو یکے ہمے وپسے گولیاں ورے، کمبل ءَ پیر مدے، بوپس، شری صحیح ایں؟ پدا من ترا تعویذے دیاں، لکھاں ترا دیاں نے۔ گڑا رندا من ترا گوشاں۔ اے تعویذ ءَ بزیر، ایشی ءَ وپسگ ءَ چہ ساری بور، پادایگ ءَ چہ رند بور۔ شر ایں؟ ہاں ملا گڑاکو، آرام دے، تئی پیس بازیں برے نا۔ منی پیس باز نہیں، ما پرچا انڈیا ءَ چہ اتکگ نامداریں ملائیں آں۔ آنگو پیس کر ڈنی ملکاں آنگو باز گراں، ما اتکیں غریبیں ملائیں آں۔ پیس باز نہیں، ما 10,000 بدے تو۔ ارے تو 10,000 من دیاں۔ شر، انشاءاللہ تو واب نہ گندے نی۔ ارے۔ اے تعویذ من ترا ہمے وڑا گوش، ہمے وڑا بکن۔ آڑے مدگے سرا گوں۔ تئی بیماری چی ایں؟ ایشی ءَ وتی گو۔ ما ایشی ہمراہ بیتگاں۔ ہاں، ایشی ہمراہ بیتگے۔ من گو کہ تئی بیماری بھی ہستیں، ترم 10,000 کلدار گپتگ۔ ہاں، گڑا شر شما کار انشاءاللہ بی۔ شر گڑا ملا گڑاکو ما رہے نی۔ شر وشیں با۔ ایشی آپ توکا بکناں، گڑا نارشتان توکا بکناں، گڑا نہیں۔ چوشیں اڑے بے عقلیں مردم، تعویذ نی نارشتانی و چیان تا ورگان تا بی، ایشی من ترا گو گلاسے آپ تا کا، او نیم گلاس وپسگا چہ رند بورے، پادایگا چہ ساری بورے۔ ارے گڑا ملا ما رویں۔ شر وشیں۔ تو لگتی ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ملا گڑاکو تو دم دم زانے کہ انت تو مردم بٹگائے۔ کجا ما زانیں؟ ما ادا اتکگیں انڈیا ءَ چہ، ما ادا مردماں بڈیں، اود مردم من تو بڈ اتگاں، ہاں۔ ادا چیزے زر گریں، ہرابیں۔ ہاں۔ تو اے زر سر بلے بنگلہ ءَ بستا شے ما توکا نشتگیں نے۔ بنگلہ نا دیم بچہ من گاڑی بھی زیراں۔ ہاں، منا بلے گاڑی بدے گو۔ ترا کشا نندارے نہ گو، تو بے فکر بے، تئی مچی بستا شریں۔ شریں۔ بلے مردم کہاں چوک گو مولا ٹگے۔ نہ۔ مردم بلائیں ملائیں، نامی ملائیں شریں۔ ہاں۔ مگر مردم آجاں بس کنی، کاپی مردم دیم کو دیم کن کتاب متاب۔ ہاں۔ سلام علیکم ملا گڑاکو۔ وعلیکم سلام ورنا، بنند، بنند، بنند۔ ہاں ورنا، حالا مدے تو مرچی مئے ملا نیما خیری؟ او ملا، من پہ خیری اتکگاں۔ من کرا یک سیٹے ہستیں، آئی کرا مال دولت سک بازیں۔ مال دولت بازیں۔ او۔ گڑا من چی بکناں؟ تو منا انچیں تعویذے بدے، آئی سجیں مال من کرا بیایاں۔ گڑا اندازہ شی اکاؤنٹ باز بی؟ 3 کروڑ۔ 3 کروڑ؟ او۔ پادا، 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 تو مردم ادا نشتا۔ مردم نشتا؟ آؤ شے۔ تو چی اشیں، ہاں۔ تو چی گو؟ 3 کروڑ من مالک کرا ہستیں۔ 3 کروڑ مالک کرا ہستیں۔ او۔ ترا من انچیں تعویذ دیں، 3 کروڑ تو شے تئی سجیں ببا۔ او۔ تو گڑا ملا ءَ باز دے گو۔ ملا او دیاں گو۔ اندازہ باز دے؟ 4-5 لکھ دیاں۔ 4-5 لکھ دے؟ او۔ من نی چلا چپیں تعویذے بنائیں نا۔ او۔ ایشی گلاسے آپ کا سیٹا واریں۔ انشاءاللہ تئی کاری، بلے ایڈوانس ساری ہم 20,000 لوٹاں ہو۔ اچھا، اچھا۔ ایشی ءَ زیر، چکاں گلاسے آپ ءَ سیٹ ءَ وارینے۔ بلے۔ سیٹ ہر ٹائم کہ آپ لوٹی، آپاں وارینے۔ او تئی انشاءاللہ تئی کار بی، سیٹ وہ بی گنوک۔ ہاں۔ سجیں زر انشاءاللہ تئی باں، بلے ایڈوانس من 20,000 نی فی الحال بدے۔ صحیح ہے؟ بیا ملا گڈاکو، تئی 20,000 ایڈوانس۔ 20,000 پکا نا؟ پکا 20,000۔ ہاں، شر، انشاءاللہ تئی کار بی ہو۔ شر۔ شر، وشیں گڑا۔ شر ملا گڈاکو گڑا۔ شر، شر۔ وعلیکم السلام۔ بیا بنند۔ چونے سیٹھ تو؟ خیر ہے، بس تو آرام بدے بارے، ڈیزل والا گاڑی تو لائتا ہے نا؟ ہاں سیٹھ، من ڈیزل والا گاڑی لائتا۔ گڑا ایشانی حساب ءَ باندا بگر من بدے، شر ہے نا؟ شر سیٹھ۔ بلے کمی گیشی میں ہچ۔ نہ، نہ، بے فکر بے، ہچ گیشی بس شر، انشاءاللہ باندا من ایشاں بدے۔ شر گڑا۔ کہاں بگے ملا یا، سے روچے من سیٹھ ءَ را آپ وارینت کن، سیٹھ انگا ما وڑائیں۔ من یلے ملا گڈاکو منا رد پدگارا نے، چہ کارے کپا سرا۔ بچہ تو گپے نہ کو؟ نہ، نہ سیٹھ، ما ہچ نہ گوں، وہ ٹوٹی لے۔ ارے پادا برو، زراں گر بیار باندا، شر ہے نا؟ شر گڑا سیٹھ۔ شر۔ السلام علیکم ملا گڈاکو۔ وعلیکم السلام، ورنا بنندے، بنندے، بنندے۔ بچکاں شما خیریت کے مرچی؟ ما او ملا، اے سنگت ما ہر جاگہ بر رشتہ چی جنک نظیراں۔ اے نشہ مشہ نہ کنا؟ انا۔ بلکیں جنک چی دکو دیم دوست نہ با؟ بلکیں۔ چون اور زر ماری سائٹ برابر ہیں؟ زر مارا پر ہیں۔ اسی نام کئے؟ اسی نام جانشو۔ جانشو، بلکیں جان چی سی نام دوست نہیں، شمارا انشاءاللہ گڈاکو کے رات کے ملا گڈاکو شمارا ما انچیں تعبیر دے دیاں، جنک وقت لوگوں سے زیر نہیں۔ بس شمارا فیس ما کم سے کم 20,000 لگی، شما دئے گڑا۔ ہاں۔ گڑا انشاءاللہ من تعبیر دے چپیں مرائیں نا۔ یہ تعبیز زیرے، گلاس تو کنے وت ایشی وارینے۔ ہاں۔ ایشی وارینے، انشاءاللہ ایشی قسمت شر بی۔ شر۔ من پیساں بدے تا کہ شما اجازت نہیں برے تا نہیں۔ ملا بزی تئی پیسے ہاں۔ پکا 20,000 ہے نا؟ ہاں، بچارے۔ ہاں، برے تا، شما کار بی، برے تا۔ شر ہے نا؟ اللہ رنجی سا کنا، شر ہے وش۔ ابھی بولا تو چکر زر کمائے تے واد رشکا زر رے۔ یہ واد زر سک باز ہیں۔ یہ اتکا من گوشی من جنک نظیراں۔ دیم تو اتکا بولگیاں ہیں۔ سرا پروش آنی پنجتا۔ چونا تو مولا جنتا کس نظیری۔ مردمان پلو وارا ہمیشہ گوات رشکے زر رے۔ دیکھے ما یہ من تو ادا بندے منی دو بنگلہ ہے پان۔ ترا بنگلہ ہے کرا دیم گو۔ ہاں۔ اچھا گاڑیوں مارا بھی۔ ادا مردم بیوقوف بو۔ نی موسم مغرب، مغرب آ تو مولا تعویذ نہ کن۔ نی ما چھٹی کنے بانز صوبہ انشاءاللہ۔ شر ہے، یہ لٹا یہ کہ سارا ملک دی۔ السلام علیکم ملا گڈاکو۔ وعلیکم السلام ورنا۔ ترا گونے؟ یہ جنا گتا۔ جنا گتا شی الدے گا نہیں ہاں۔ او۔ سو روپے حساب کشاں بارے۔ صبر کنے بارے دعائے ونتا۔ درا، درا، کائے در نہیں آئے؟ در نہیں آئے، بابا، گاڑی لوٹا۔ بلا، تستری بجا، تستری بجا۔ در کائے در نہیں آئے؟ در نہیں آئے، بابا، گاڑی لوٹا۔ گاڑی، گاڑی تو ٹائر سائیکل لگی ہاں۔ در نہیں آئے۔ بھئی، بتا کہ حالت خراب ہو۔ اے ملا چوکی وڑا تتک چیا، نی من اشیا چون کناں؟